واش هو درت هذاك دار ديالك دار اتنا ڈرتا کیوں ہے یار آنے دو نا يا الله ڈرو مت ڈرو مت ہم لوگ کھڑا ہے کھولنا نہیں کھولنا نہیں اس کو بس بس اتنا كولاني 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 كويني كولاني چلو چلو ٹھیک ہے سب سیف ہے کوئی بات نہیں ٹینشن نہیں कोई बात नहीं यार धरना नहीं आला